صباح الخير عليكم. Bonjour à tous. Inch'Allah راكم بخير وعلى خير. J'espère que vous allez bien et même très bien. Aujourd'hui, je viens avec une recette juste excellente. Vous avez dû voir au début de ma vidéo. اليوم جيتكم واحد الوصفة هايلة وبنينة. واش نقول لكم شفتوها في بداية الفيديو ديالي. هو c'est un fraisier qui est revisité. C'est un fraisier individuel qui est revisité en forme كما يقولوا en forme de dôme, en forme de dôme هكذا rond هكذا. فوالا هذه حاجه صغيره. شفتوا كيفاش نستعمل هذه حاجه صغيره وتجينا بنينه وتجينا هايله et c'est très très bon. فوالا ما نطولش عليكم خاطر لا ريسيت شويه طويله. ما نطولش عليكم واش غادي نقول لكم برك. جو في فير دوك ندير ايتاب بايتاب step by step كما يقولوا. دونك جو في فير ايتاب باغ ايتاب. دونك باش نبدا بالكولي نتاعي نتاع لا فريز. دونك جو كومونس افيك لو كولي دو فريز. دونك عندي le coulis de fraises هنا في لا كاسرول. دونك عندي 140 غرام de coulis de fraises, عندي 10 غرام de sucre, عندي 2 feuilles تاع لا جيلاتين. دونك باش نبدا بلي فeuilles تاع لا جيلاتين نحطهم في الماء. Donc, par quoi je commence? Je commence par les feuilles de la gélatine et je les mets dans l'eau. Je les mets dans l'eau pour qu'elles se ramollissent, évidemment. Entre temps, واش ندير؟ donc نديرهم في الماء. Entre temps, واش ندير؟ نشعل. Je chauffe mon coulis de fraises. Je rajoute le sucre, نزيد السكر، نخلط، je mélange. Alors je voudrais vous dire que كل وصفة نديرها أنا على حسابي. Chaque recette je modifie, je change, je fais plein de choses. Chaque recette à moi. Alors, calantica sans huile. Pour ceux qui m'ont demandé que j'avais oublié. Non, je n'ai pas oublié. Voilà. راهي خلاص. راهي غلات. نزيد لها la gélatine. نزيد لها la gélatine. Donc, نزيد la gélatine. نعصروها مليح. نعصروها مليح. هكذاك. مليح ونديرو لا جيلاتين وخلطو هكذاك باش تذوب كلش. هايليك. واش ندير maintenant? Qu'est-ce que je fais maintenant? Donc j'ai mis ma gélatine, j'ai bien mélangé. Qu'est-ce que je fais? Je mets dans un moule. Donc, نديرها dans un moule. Alors, le moule, je vais utiliser les petites sphères et les petits carrés. Hein. هكذاك. Que je vais laisser refroidir. خلوه يبرد. Et après, je mets au congélateur pendant 4 heures. 4 سوايع. ومن بعد نحطوها في الكونجيلاتور مدة 4 ساعات. نخليه يبرد. ونروحوا المرحلة الثانية. نديرو هذه في ندير في لي زيتوال اللي بقى لي. ندير في لي زيتوال هكذاك. نخليه يبرد ونحطو في الكونجيلاتور 4 سوايع. Je laisse refroidir et je mets au congélateur pendant 4 heures. On fait la deuxième étape qui est la crème pâtissière. La crème pâtissière نتاعنا. À tout de suite.
دونك واش ندير دوكاتيك؟ دونك ندير لا كريم باتيسير ديالي. لا كريم باتيسير باش نبدا ندير الحليب في الكاسرونه تاعي في البقراش تاعي وندير لا فاني. الوغ فاني هكذاك اون بودر ولا ليكيد كيما تحبوها، كيما تحبوا. نحبوها فاني حنايا. ونخلط الحليب ديالي ونخليه يسخن، نخلط ونخليه يسخن. اونتر طون واش ندير في الصفار البيض تاعي؟ دونك جو مي هذا دو كوتي باش تشوفوا مليح. هذا نخليه يغلي، الحليب نخليه يغلي يا شويه. في صفر البيض ندير السكر ونخلط مليح. Je fais blanchir mes œufs, je mélange mes jaunes d'œufs. Donc j'ai mis du lait avec ma vanille, je laisse chauffer et là je mets mes jaunes d'œufs que je mélange bien pour blanchir comme ça. ونزيد المايزينا ونخلط et je mélange. كي يغلي الحليب تاعي فوالا مولي. واش ندير سور هذا لو جون دوف اون دو فوا ونخلط مليح ها اون دو فوا. نخلط مليح. كريم باتيسير سهله. نخلط ميم اون 3 فوا هكذاك. من بعد نرجع هذه لا بريباراسيون في لا كاسرول ديالي ونحطها فوق النار. نرجعها هنا ونحطها فوق النار هكذا. نحطها فوق النار. دونك نحط لكم لا بريباراسيون في الوسط هكذا تشوفوا مليح. وخلطوها مليح. خلطوها. Et elle va s'épaissir. دونك تتقالكم تشهيتكم في الجنة ريحتها راهي تشهي. دونك خلطوا مليح ومن بعد تبدا تتقالكم. خلاص هايليك لا كريم باتيسير ديالنا. هايليك راهي تقالت بيان كوم يفو. ونديرها dans un saladier. Alors quand tu vois que je dis là, donc ça va devenir encore plus épais quand elle va refroidir. C'est ce qu'on veut. Donc on la met dans un petit saladier pour la faire refroidir. Je ne vous dis pas l'odeur de la vanille. J'ai comme في الجنة. هايليك نديرها في السالادي ديالي. ça fait du bien كي تحبس لا بلاك هكذاك. من بعد نغطيها بلو فيلم transparent. فيلم alimentaire transparent نغطيها. je la couvre au contact. زعما نلصقها مع لا كريم باش ما تدرناش ديك القشره. داكور au contact. donc je vais filmer. شوفوا je vais filmer au contact هكذاك comme ça ما درناش comme ça. je vais filmer au contact pour que ça ne fasse pas la croûte باش ما درناش هذيك القشره. داكور هكذاك. ونخليها تبرد. بيد ما نخليها تبرد حنا واش نديرو entre temps نروحو نديرو تاعنا le biscuit cuillère. qu'est-ce qu'on va faire? on va faire notre biscuit cuillère pour notre gâteau et après on va monter notre crème fraîche et après on fait le montage de notre gâteau. voilà très bien. donc كما قلت لكم نديرو nos biscuits cuillère. واش فيه biscuit cuillère؟ فيه بياض البيض donc blanc d'œuf, fait jaune d'œuf. donc j'ai séparé les œufs des blancs des jaunes. d'accord? des blancs des jaunes. donc les blancs راهم هنا صفر البيض راهي هنايا. عندي سكر، عندي شويه فرينه وعندي شويه مايزينا. نعطيكم كاع المقادير كيما مداري في صندوق الوصف. je vous donnerai toutes les mesures sur dans le descriptif au début de ma vidéo surtout. donc غادي نطلع بياض البيض تاعي. الوغ نطلع البياض تاعي ونحط نصف مقادير تاع نص تاع السكر اللي عندي. هنا عندي 60 غرام دونك نحط ابوبري 35 غرام ابوبري ونخلي لاخر بور لا سويت.
هكذا هكذا. هاي ليك لا مورينغ ديالي، هاي ليك لا مورينغ. دونك نحي ونخليها دو كوتي ونخليها دو كوتي اون اتوندون ندير لي جون دوف. عندي صفر البيض. واش نزيد لها؟ نزيد لها السكر هذيك لا موتي اللي بقات لنا ابوبخي 25 غرام ابوبخي 25 غرام هكذاك. ونخلط. Je fais blanchir mes jaunes avec le sucre. On met la moitié du sucre qu'on avait mis. Pour la meringue, on va la laisser de côté pour l'instant. Classe. On a blanchi nos jaunes d'œufs. واش ندير؟ نحطو صفار البيض donc dans les blancs. نحط les jaunes dans les blancs. alors واش ندير؟ كي نكمل صفر نطلع صفر البيض نحطو في لا مورينغ ديالي اللي طلعت. donc je mets dans ma meringue mes jaunes montés avec le sucre ونخلط غير بالعقل et je mélange délicatement comme ça délicatement comme ça, vous voyez. Comme ça, mes blancs d'œufs ne vont pas se casser. Voilà, هاملك هاي لك لا بات تاعنا. هاوليك القوام كيفاش غادي يكون هكذاك. دونك واش نزيد دركا؟ نغربل الفرينه الى مايزينا هكذاك. Donc je tamise la farine et la maïzena, d'accord. Et maintenant je vais aller tout doucement من تحت للفوق pour كل شيء يتخلط من تحت للفوق هكذا en soulevant la pâte ديالي. Je soulève la pâte ديالي. Donc هذا c'est le biscuit cuillère hein. هكذاك. Donc حبيتوا ديروا هاد la recette. Faites-la le matin tôt si vous voulez votre dessert soit prêt le soir. Parce qu'il faut qu'il reste 4 heures au congélateur au niveau des dômes et ensuite 4 heures au réfrigérateur pour qu'il se décongèle lentement. Comme tourner. Voilà. خليوه ابداوه الصباح وديروه الصباح باش يكون عنده الوقت باش يتكونجيلا ويديكونجيلا. ولا خليوه في الفريجيدير حتى لو لوندومان كيما تحبوا. Vous vous organisez. Anna, je le fais le matin pour ce soir. هكذاك طلع هكذا. شوفوا كيفاش رجعت لاباط ديالي خفيفه الي ليجير. شوفوا هايله. دوك واش نديرها فوق بابي سولفو ونحط. entre temps j'ai préchauffé mon four 150 degrés 150 درجه. حطوا في الكوشه بين 15 و 20 دقيقه. بصح دائما نقول لكم عسوا الفرن تاعكم دائما. Donc entre temps j'ai préchauffé mon four à 150 degrés. Mettez-le entre 15 et 20 minutes, mais toujours je vous dis attention à votre four. C'est à vous de gérer la cuisson, d'accord? Parce que je ne connais pas mon four. Votre four, moi c'est entre 15 et 20 minutes. ما نعرفش الكوشه تاعكم. alors شدوا بلاطو ديالكم. انا درت هذا لو بلاطو تاعي تاع لا جينواز. شدوا هاد الباطو ديروا بابي سولفو ديروا كامل لاباط الداخل هكذا. شدوا كيفاش خفيفه ما طاحتش لاباط. روحوا بالعقل. دونك شدوا لي زيتاب ساهلين ما باقيناش بزاف ساهلين ماهلين. باقينا غير نطلقوا لا كريم اي سي بون. واش نقول لكم في البنه واش نقول لكم بنين وبنين. دائما نقول لكم هكذا هكذاك. ناخذ لا سباتول ايجيتال ونحطها بيان هكذا. ماشي رقيقه وماشي غليظه باش من بعد نقطعوها لي زامبورت بياس. حاجه مدوره كاس ولا اللي عندكم. المولي في الكاطو عنده ماتيريال هكذاك. دوك ندخل دونك البلاطو تاعي دوك ندخلو في الكوشه 150 درجه بين 15 و 20 دقيقه. ندخلو كي يطيب نولي لكم ان شاء الله. Entre temps, qu'est-ce que je suis en train de faire? Alors, vous découpez vos fraises هكذا قصوهم en rondelles. هكذاك
شوفوا يجوكم هكذا رونديل، هكذا رونديل. حطوا هذا هنا، وهذا اللي باقي قصوا هكذا هكذا وحطوه لهنايا اون بتي مورسو، حطوه لهنايا. اوكي هكذا ديروا، قصوا اون رونديل. نحي هذه. اوكي قصوا هكذا اون رونديل هكذاك، واللي باقي هكذا الفريز قصوهم بوتي مورسو. vous le découpez en petits morceaux. Voilà, ça suffit. Voilà. انا نكمل كلش entre temps البسكوي تاعي راه في الكوشه، نكمل نخرج البسكوي نوريلكم كيفاش نديرو. مي باقينا ابري كو لا كريم شانتيي اي لو مونتاج. ا تو سويت. واش ندير دروك؟ نطلع لا كريم شانتيي ديالي، نطلع لا كريم شانتيي ديالي باش ندير لا كريم دبلومات. شوفوا لا كريم تاعي طلعت، لا شانتيي طلعت. C'est monté. Je vais vous donner juste un conseil. La crème, il faut qu'elle soit très froide. Le fouet, le bol تاعكم كيف حطوه في الكونجيلاتور 15 minutes قبل. هايليك ما كريم. alors هايليك ما كريم باتيسير. دونك نخلط لا كريم باتيسير هكذا، جو لا ديتون شويه، نخلطها شويه هكذا ونزيدها في لا كريم en 2 fois. هكذا une première fois et je mélange. Je rajoute la deuxième partie. نزيد لها la deuxième partie. هذه تخرج لنا la crème, ce qu'on appelle la crème diplomate. Donc je sais pas lequel vous avez remarqué، ما درتلهاش لا جيلاتين. نورمالمون نديروا لها لا جيلاتين باش تشد روحها. انا ما درتلهاش باسكو درت غير في لا جولي، باسكو j'essaie de mettre la gélatine le moins possible. D'accord, bien que c'est une gélatine bien sûr halal et tout, mais j'essaie de mettre au moins possible. Voilà. هايليك نزيد لها deuxième partie، نخلطها qu'elle soit bien costaud. خلاص شوفوا راهي اوموجين، شاده روحها الحمد لله. اوبس ها شوفوا شاده روحها. قريب ندوق، على بالكم قريب ما ندوق، وقت انا ما ندوقش قريب ندوق لا كريم. خلاص كملنا بهاد لا كريم، نخلوها دو كوتي. واش ندير؟ نروح نجيب لا بلاك تاعي تاع الكاتو et je vais diviser les petits biscuits. شوفوا هايليك très bien comme je veux, pas trop épais. نقصص هكذا، je coupe avec un emporte-pièce كيما تحبوا لي عندكم. je coupe هكذاك. je découpe. Alors attention les chutes ما ترموهمش، les chutes d'accord، ما ترموش لي شوت، نسحقوهم حنا لي شوت. الوغ واش ندير بهم لي شوت؟ كي بقى لي لا كريم، يبقاو لي لي فريز، يبقاو لي لي شوت هادو، ندير دي بتيت فيرين، سي تري بون. هم ليك لي بتي بيسكوت تاعنا، نحطو في طبيسي. هم ليك لي بتي بيسكوت تاعنا خرجوا هايلين، خفاف شوفوا خفاف، سي ليجي سي بون. نخليهم. الوغ نزيد باش نقول لكم حاجه ودرتها كي تدخلوا في الكوشه. بتفكرت قبل ما تدخلوا لاباط تاعكم تاع لو بيسكوي في الكوشه، ديروا فوقو لو سكر غلاس. داكوغ لو سكر غلاس. واش بقى لنا دروك؟ بقى لنا غير لو مونتاج. بسم الله. دونك هاي لك لا كريم ديالي، هاي لك لا كريم. واش ناخذ لي دومي سفير هادو لي دومي سفير نحطهم هكذا. نجيب لي فريز تاوعي، ونجيب هادوك لا جولي اللي درناهم من قبل، ونجيب لا جولي. هم لك لا جولي. هاي لا كريم، هم لا جولي. هم لك لا جولي. هاي لك لا جولي تاعنا كيفاش تخرج هكذا، تخرج لنا ساهله ماهله. شوفوا كيفاش خرجت، شوفوا شحال شابين لا جولي تاعنا دو لا جولي فريز. هاي لك. دونك واش ندير؟ بسم الله. رايح ندير قبل لي فريز. الوغ لي فريز تاوعي لي رونديل لصقوهم على هذه لا باروا. شوفوا هكذاك لصقوا هكذاك. نزيد لها وحده صغيره اكوتي هكذا، جو سيبار ان بو تري بيان، ونديرها وحده من التحت
هكذا شوفوا هكذا تجي هكذا تجي. من بعد واش نديرلها لا كريم، نديرها لا كريم بصح جابوي قبل sur le côté نديرها لا كريم et j'appuie sur le côté. شوفوا هكذاك j'appuie bien بالمغرفة avec le dos de la cuillère. Avec le dos de la cuillère, j'appuie bien. N'hésitez pas à mettre de la crème. Je vous dis pas l'odeur. Voilà. Avec le dos de la cuillère, j'appuie bien sur les parois, sur le côté. Comme ça, les fraises elles sont bien tenues. Même bête. Après, qu'est-ce que je rajoute? Je rajoute ma gelée. Je rajoute ma gelée dedans. Hop, comme ça, au milieu. Et je remets de la crème. Je mets de la crème, comme ça, par-dessus. Peu. Voilà, avec le dos de la cuillère. Je fais très attention. Même pas où je nzid les petits morceaux de fraises. Les petits morceaux. نزيدهم الداخل. Et n'hésitez pas à appuyer un peu. Comme ça, un peu de fraise, très bien. Et je rajoute un peu de crème, très peu de crème, histoire de fermer comme ça. Comme ça, je rajoute encore. Et à la fin, un peu de crème. Et à la fin, je rajoute le biscuit. Le biscuit, alors j'ai des fraises partout qui collent. Alors, le biscuit, on bête avec la spatule, vous le fermez. Après, vous fermez comme ça. Vous mettez un peu de crème et vous lissez. Vous lissez bien. Alors, vous avez vu comme j'ai mis le papier sulfu? Parce que, pardon, le papier film, chez Aounkoum pour le démoulage après. Chez Aounkoum pour le démoulage. Donc, voilà. Je lisse bien. Laissez bien comme il faut. Voilà. Alors, c'est d'abord la... Voilà. شوفوا هاوليك لو دوم تاعي درتو هذا دوك يروح الكونجيلاتور. نعاود لكم لو دوزيام، نعاود لكم الزاوج كيف نديروا لي رونديل تاعنا هكذا. سي ان بوتي فريزي فريزي انديفيدويل. هذه هي فريزي انديفيدويل. نحط وحده في الوسط هكذا، شفتوا هكذا. من بعد ندير لا كريم il faut bien l'étaler كما قلت لكم على لا باروا هكذا. لصقوا bien لي فريز هكذا باش ما يبوجيوش تري بيان. من بعد نديرها لا جولي نديروها كيفاش نديروها. نديروها ايطوال. هاك هاي لا جولي ايطوال تري بيان. نزيد لها لا كريم هكذاك. شوفوا نزيد لها لي فريز تاوعي هادو ديكوبي هكذاك. ديروا لي فريز عبزوا شويه كما قلت لكم باش تكثروا شويه لي فريز. نحبوا لي فريز، انا نموت على لي فريز. ما نقولكمش سي مون فروي بريفيري فريمون. هكذاك نزيد لها لا كريم. دونك جو راجوت دو لا كريم. جو ديزولي سي جو بارل كون arabe mais des fois je m'oublie. Donc je rajoute de la crème. Enfin, tout que ça parle d'eux-mêmes. Et je remets le biscuit. Je mets le biscuit au-dessus. J'appuie un peu. Abzo chouïa. J'appuie un peu. وزيدوا ديروا la crème. Histoire de lisser un peu. Voilà, vous lissez tout. Vous lissez. Vous enlevez le surplus. هكذاك
كوم سا. نحيو هذاك الزايد بيان. فوالا تري بيان. تري بيان. فوالا هاوليك لو دوزيام. انا واش ندير؟ نروح ندير كلش ونولي ان شاء الله. نروح ندير كلش ونوري لكم. باكولي لي فريز. واش ندير؟ عندي لي فيغين دوك نسيي. دونك جيساي دو لي كولي هكذا في لو فيغ تاعي هكذا شوفوا مليح هكذا. وندير لا كريم ديالي. ندير شويه لا كريم هكذاك. واش ندير دركاتيك؟ ندير ماجولي. ندير كيما درت في ندير هكذا ماجولي. نزيد شويه لا كريم الفوق هكذا. سي جولي فريمون جولي. شتو لي شوت تاع لي بسكوي. شوفوا لي شوت تاع البسكوي ديالي. لي شوت نحطو هكذا. فوالا لي شوت جو مي لا هكذاك شويه هكذا. جو مي ان بو دو كريم ايفيدامون هكذاك. ومن الفوق نديرلو لي بتيت فريز هكذا. حطو في الفريجيدير. هذا ما نيت با اوبليجي ديرو كونجيلاتور بيان سور. كونجيلاتور سي باش يشد لكم برك لو دوم. هاي ليك لا فيغين ديالي. جوري دو ميتر ان بو بلوس de crème, mais ça va descendre. هم ليك لي فيغين. لي دوم تاعنا راهم في الكونجيلاتور كي يبردوا ان شاء الله. quand on les décongèle نوري لكم on va faire le nappage pour finaliser nos dômes. من بعد حطوه في الفريجيدير pendant 4 heures et on le déguste. donc راهم في الكونجيلاتور كي يبردوا لي ان شاء الله نولي لكم. فوالا راني رجعت لكم. راح نديرو لو غلاساج بور فير بريي لي دوم. واش ندير؟ عندي 3 فوي دو جيلاتين نحطهم في الماء. جو لي ليس دون لو بور اس ديزيدرات. هذه هي. اونتر طون واش ندير؟ رايحه نسخن. واش ندير الماء ديالي. ندير لو دونك لو غلاساج. ندير الماء مونو. جو مي مونو. alors mettez toujours de l'eau avant le sucre. دايما نديرو الماء قبل السكر والسكر هكذاك. ou le jus de citron et le jus de citron هكذاك. donc la gélatine pendant 10 minutes. ok هكذاك. ودوك نسخن بالعقل بشويه. نسخن ونسيو نخليه et je le monte à ébullition. donc نخليه يغلي شويه يسخن مليح حتى يتغلى. هذيك الغليه الاولى ébullition la première ébullition. خلاص شوفوا هاو في الكونجيلاتور خرجتوه. هاوليك راه بارد. دوكا جو لو ديمولي وندير له لو غلاساج اللي درناه كيف. الوغ سمحوا لي على غلاساج. جو بونسي افوار فيلمي ا مومون دوني لو تيليفون باسكو نفيلمي بالتليفون حبس لي ان فيت. راكم شفتوا سخنت السيرو وسكر وجو سيترون عصير الليمون وتاني الماء. كي سخن لي انا اونتر طون درت لا جيلاتين ومن بعد دخلتها كي سخنت لي بيان وتغلات لي دخلتها خلطتها سما دوني هاد لو سيرو. هذا ما كان سي با كومبليكي. دونك دروك انا رايحه نديمولي هذا لو دوم تاعنا. نديمولي. الوغ شفتوا علاش ساهل. من بعد نجبدوه هكذا بلو فاسيلمون. نجبدو بالعقل. شوفوا شحال شباب. شوفوا كيفاش يخرج لنا هايل الشباب. هاوليك لو دوم تاعنا. هاوليك دوكا كي راهو بارد انا واش ندير؟ راح ندير غلاساج يكون بغيون. كي راهو هكذا ا تمبيراتور امبيونت نديرو شويه غلاساج باش يكون بغيون هكذاك. شوفوا هكذا. فوالا هاوليك لو دوم ديالنا. هاوليك لو دوم ديالنا. شوفوا شحال شباب. شوفوا شحال هايل. il est très bon. بنين هايل شباب. دونك عندي درت منهم 6. دوك نديرهم كاملين
ونوليكم ان شاء الله نديرهم كاملين ونولي لكم. دونك هاوليك لو دوم، دونك نجيبهم كاملين ونولي لكم ان شاء الله. هم ليك لي بتي فريزي تاوعي، هم ليك لي بوتي فريزي اون فورم دو دوم. تقدروا ديروهم بيان سور كاري ولا تقدروا ديرهم لي فورم اللي حبيتو. انا جو تروف سا هكذا جولي مع هكذا. شوفوا لي فريز، نسيت اون فريز هنا شفتو انا نسيتها، هادي شابه هادي شابه هادي نسيتها معليش. سانو دون لي دو موديل. فوالا هم لي كلي دوم. دونك نحطهم في الفريجيدير بوندون 4 heures 4 سوايع. جو في لي ميتر او ريفريجيراتور بوندون 4 heures. Ça va se décongeler lentement. Et puis le temps qu'on va dîner, qu'on va manger, le fطور نتاعنا يكونوا décongelés ولا خليهم للغدوه، y a pas de problème pour le lendemain. ولا ديروا لو مونتاج كيما نقول لك الصباح، ديروا لو بسكوي، لا كريم، لا جولي كلش la veille. Et le matin vous faites comme ça, vous mettez au congélateur. Début d'après-midi حطوه في الفريجيدير, ça se décongélera pour le fطور. En tout cas ما بقى لي غير نبقيكم على خير. يعطيكم الصحة اللي تبعتوا هاد لا recette. Merci beaucoup d'avoir suivi ma recette. Merci pour tous vos abonnements et vos encouragements. يعطيكم الصحة. Essayez-la, vous allez voir, c'est très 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 bon. C'est frais après un repas copieux. C'est de la mousse, enfin c'est de la mousse, c'est de la crème, pardon, diplomate avec de la gelée. C'est léger, c'est de la fraise. Il y a beaucoup de fraises à l'intérieur. شهيتكم في الجنة إن شاء الله. Merci beaucoup. يعطيكم الصحة. السلام عليكم. Au revoir. Haoulik l'intérieur. Voilà l'intérieur de mon gâteau avec la gelée, avec les fraises, avec la crème, avec le biscuit en dessous. C'est juste un délice. C'est vraiment un délice. Voilà.